وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون واذكر ربك في نفسك تضرعا نشونيز نتروك نهج البلاغي خود بنمبر ومن كلام له حضرت فقبي كلام منيانا ديوچيك إن دي كلام بيانوك حضرت فقبوس سامتك إسلامي خدمت بسو إنسان حيران چاچا دي خود بين توز دي حفظ إسلامي من حضرت چي بس وقد استشاره عمر بن الخطاب عمر خطابي بدبخت کوز حضرتی کنه مشوره نیست مشوره نم نیست فی الشخوص لقتال الفرس بنفسی دیا 14 هجریون تقریبا ده حال هوشن پیران 14 اونیانو گلیا اپوچو گیل خلافت با اپوتونسی لغلب کو توانین زندوک بیمی جاکسیک بو خبر لب دی فارسی کسرای طرفنا شماغ مغموز گلوکسید کوینز مختلف مذاهبون گاما یونیر بسه قادسیی جنگون یا نهاوندی جنگوندون گاما چه مینا تا منا مختلف مذهب گاما جمع سونسنه که هست تاجیونیود مسلمینون ختم به خطرات گذرس پروز دست با کو من جنگ نیازیک سے شور بیمی اس برو تور بنام منمطب سون اپو مسجد این خطبه تنساق زدم سنا مشوره لنز عمومی مشوره دیانا طالحس برگزس دیرگم نه اپو عثمان بینسس برگزس عثمان اس چیزس و امیر المومنین تا کن چار گوشین حرمين مكة مديني من تته چيك مجاقبا شون سجاق سنة ارتك بولا بصرا او يمن آئر شام مصر ادونيو يكانون لشوشو تانسي اديانوغنان انه شون سجاق سنة كيوم زياز دامسي ديگوس بولا يمن موسون ليكاني يان والي لشوشو تانسي انه شون سجاق سنة كيوم دامسي تمام كلمة قو لا إله إلا الله زركان غنمر ريقز دامسي سون سنة لب جان تان سمت پنگین چمین تان من یا یوز یا پیچچین زردیو عثمانی نقشا دیکھنا حضرت امیر المومنین کا نوبت لب یاری نظر پوچک زر بنا حضرت اس دن کسل مزوا نی نظر کوین توزمت ونا حضرت اس اسلامی کلمه توحید په حفظ شیلاشک بارگوز حضرت اس کسل مز مين نظر يمن يانو كلمين غاما كيوچو غلط چچنچيا يمن يود بيدوت بيمين غاما بين سجان اسون سوق فارس بو نظر خبر سورچين يمن تامولا حبشه يود حبش ديا نصارى ندوت بو غاما يون سي يمن كو سكرچين شودا حضرت بينيش بالتوز دي ابد اصلا تو ني چيز بنتو حضرت کسان مدی مسئولین شام مصر موسی مسلمان گامبا جاکسه انپشون جاکسو زیر خبر بر روم یک کاتوزور نه روم پونیسوز داره یاد اگر نودونی واسه دیون لغنا بروله چچین کران دیگم مکه مدینی یاد پندوت پنته تکاتو ان کاتو چنا فارس پون مقابلیم دیون یاد کنی عرب بیدی منافقین و نیز دیو قرآن یان زوجنزوق سکرچین کر بندن کلان لقبا کچین و نیزی رسی خطره بو کن این تون من فارس بون لا کنیز سقط همت بچین و مسلمانونی امیر پولقتویونه یوزین کن جدیت دیگه جنگ بچین کن صلاح مد درده مد بیمی کن دیگه دوگ اونا بارها پیغمبر زمان نشار بیمی کبو سجوسی جنگ چهزر من اسلام نقصان که ما حضرت اهمیت اسلام میگن صحیح مشوره کواتانس توز کوری کتام ظلم بسیدن چی بسیدن اما وقتی که مشوره دشمن استال نسان مشوره تامی وقتی که این صحیح نظریه پوتانجا عمر سخت حیران پسند سون تعجب بس تو چی فکر تی نقشه تانزیار زرس هر بانی سوم زبانی که بدبخت بس تکرار بس دگان لاجو که علی نظر پوتیک دوگ زره کوز عملا بس عثمان بدون گامه نظر تنگا ما پولا گیر برگوز ده
موضوع بودو ایندیو سانا موضوع پو مشورة ودو زغلینینیا ہے او عمر صوارانی و مشورة للمنى قاما سبريك زيد حضرت جيجري عمر بن الخطاب وفي الشخوص لقتال الفرس بنفسه موضوع بدوين من عمر تا جنگ تاما فرسنا فارس دربانا كل دیا توقع کسرانا مدائن نهاوان و فلان و فستان دیون گاما یود دیدی مسپیان خراسان دیتر پیتون گاما ده زمانی گاما چی گا یود بی چونکه کل ایران گاما مجوس مذهبی گا یود بی ده زمانه کن علامه هلیز دیا کفشوستانه کن شیعال زوزه علامی کفشه که کن شیعال مدو کننگا تا یان شخصی خصال التاسه زربا dekana kozez nga cha chicho nizo mashore lemna diano shokhuz چی ضربت بو shokhuz یعنی انسان ننکامانا سفر یعنی این سه سال ازشین shokhuz شخص shokhuz آده ماده یعنی تشخص بشه این هذا الامر لم يكن نصره ولا خذلانه بكثرة ولا بقلة حضرات اسنان متوجه بس هذا الامر دي امر يعني دي كلمة توحيد بو جامعه زنده لشخص پیغمبر زمانه دي اسلام بو هذا الامر يعني دي اسلام دي اسلام بو ميكي موننيونسن رب دمکو چیا عمر جیکس باتون عمر لدی خبر بودا من کوی دونران کرده نه هنپانه چاتون یا من کفار عادت بوله یعنی چه سومت چیکدوک چی بار گوشین نتان گنگما دوی تو چهار گوشین نظر دوی مشوره فیم من حضرت عزیز و مستثنا کو تنده واسه پاور گوسته هذا الامر دی اسلام پو زنده لوشس بو دیو وابستمت لم یکن نصره دی اسلام بلرگل تبس روز حاصل سون سے دیو بچائی چایت پو ولا خذلانه یا دی اسلام بل شکستوں سے خذلان یا چایت پو دو مرتبط میں بکثرت ولا بقلة من مجاهد شما کنچانر گلوک زرچگامن شما اونچه اتفام سوک زرچگامن تو اسلام اوایلی مشرکین جنگ بتنا سامس قلیل دو بدر کبرا یا سام دو 313 نفر مثلا سایر جنگونیان دو گنکا وهو دين الله الذي أظهره وهو دي اسلام پو جو خدا راضی سومی دین چکین الذي أظهره خدا از دی اسلامی نور کو سپار این ظاهر بسه بانا خدا از دی نوری حفاظت بچین کنن دی تو دی خبر سر بچی کنن دی که شیپا ستاب بسه مدو ها او یزاق مدو وجنده الذي أعده خداز دی اسلام پو جند الهین خداز آماده بسید و امده زرمدیل روز بسید اونا دیا اسلامیان سامس ملائکی فوج نازل سونسه مثلا من الملائکت منزلین من الملائکت مسویمین دو سوم کورا روشک بچین حتی دی اسلام لخصوص بو روش چچوز خداز کوری روز نمده دی که اصر حضور پیغمبر یانو حتی بلغا ما بلغ دی نور اسلام کو قرآن لبی جگه که عهده کا لب چوز صحت سلامت ندی کا لب چوز و طلع حیث طلع سامز دی اسلامی نور کو طلوع سون سزوگ شهر یومی مکان سپا خوگری یون سو سپا طلوع سون سے شهر یون سے لب رگیا سے لب و نحن على موعد من الله ونتن مسلمانون گاما خدای وعده چی کدوله نیاد خدا از وعده تنسی چی لیظهره علی الدین کلی ولو کره المشرکون در مثلا خدا از وعده تنس خند تو تحقق سچید خدا از دی اسلام پو قیامت سو پستور چوکچا کورن من امن مغلوب بطور کلی من مغلوب سونس نابود چوکچا من امن چانا و نحن علی موعد من الله نتا خداوند متعال وعده تنس موعد چی کدوک سیود والله منجزون وعده خدا دو صوت اشی بگین کورستانس به وعده کن گاما کامل وفا بکنی اشی بگین دیدین بلا نصرت بچین زیر وعده تا نصرت بچین
ومكان القيم بالأمر مكان النظام من الخرذ يجمعه ويضمه. دیگه نه حضرت دی جنگ به طریقه نقشه تنستقوا دیوا مسلمانونی ذمہداری کریود خانی عہدہ کریده کا امیر چوسید خانی قیم پی دوکسو فارس پون نگیم با بورداری کا چاو کوئی لازمین دو کوئی لازمین مسلمان یاد بی بلادونی اندو یاد خانی جوانون خالی بس ملسجی چه کربودیون غلدین چیا دوکا تو کرنا دیں اتے اشاره بس ده یمن مسپیان حبش نا قریبیوت دونیس حمله تقمی خطر شجین خالی بانا کوان خبر سورد یمن یعنی فشون صدوق زره این دوک تو گنی اسلامی عدودو ناین دی شامات کا تو شانا روم بون لخبر سورد شامات خالی بس کیر سو ار عراق نا اگمل التاسی جان تنگ ما ایرانی بورداری کا زربا کون دوک تو گا میدو دیگه مکه مدینه خالی سونسوگر نه دیا مکه مدینی نفاق یعنی کنی مشرکین اونی دودمان سقیات دونیز موقعیت سری دیول پخارب بچین چانه کره دیون گاما توازونی گجک پرگوز یا چو احلانگلین علاج میبارگوز چانه ومکان القیم ده جاگو کی قیم دوک پی جاگا قیم یعنی مسلمان گامی ذمہ داری لن کھانے خلیفہ چو کھان پی جاگو بالامر امور و تدبیر مملکت اسلامی لقدو تنپو دو مکان النظام دو مثل اینکی ده جواهیری دانا سق سیری هنجاق پی ده جوسه یود پی ده سکوت پو نتوخشگین سوما سون دوز ده دانون تنظیمی که جاگد ده دو چو غلوس برگوشین مثال چکتا گید منال خرازی یجمعه و یضمه خراز اده جواهری ده ریلبو دانا یونگ ده اودونی محرسق سیری که جق پیدهس نسمو چخشین دی قیم می جایگا پو کھو اردر کتوشن دون پراگنده چه ده یضمه یجمعه و یضمه دو جنب بس لوس برگوز ده سکوت پی که خطه دون گامه جمع لوس برگوز فإن انقطع النظام تفرق الخرد و ذهب اگر کتو دی نظام پو دیسکوت پو کتو ختم سون سے چھتنا دانا گاما سے کبو سے ٹھستور لا زوگ نزوگ استور چھتین کیران سون سے کا جیک تیرمیک دوغا مت بیمیک ایکا توقع کسرا یعنی ایکا هر بیزون زرکانون اودون نا مقابل لکتو شانا اینا کنز تنکون چی کدک تنک یعنی رو کنز پوب بوب ست کیان بوس بردیانو میون لا دایان خوان اشیبا کانچی کنتان قبولی کانچی یاد من حضرت فقبی کا کون دوک با من قبول ما با اپوچو اپوچونسه زمران دون زونزنا یان دوت بی می یاد من با مسلمان پراگنده چوگا میشه دی خطر بیاد شانا ثم لم يجتمع بحذافيره ابدا دیاس کد پو کا تو چھتے ٹھستور لگا تو شانا ابد الابدیان قابل جمع چجمین ده سکوت پیگا ده بوته سونخانی ده جواهری دانه سا قدو سوغادی مسلمین ونیانو کتو دیو خلال چی کتو ایجا چانا سخت مثلا اسلامیانو در بدار اونچین مسلمانونی با یان دون قابل جمع چجمین شکست سونسه در بدار چجین بی حضافیری بی تمام جمعی زدین یا کوئی اطرافون گاما جمع بسلوغ نیان میدم چجین والعرب اليوم ودون عرب دینی دی جاق یعنی کری حکومت بدی وقت دی زمان پیان و ان کانوا قلیلا گرچه کن عدد ممکن این قلیل دو بدی مسبولا مجوس پون کیمو چا مقابل دشمنون اکا روم پون اکا حباش پون دون گاما تاما اهل کتاب اندیون گاما کوین کسنان ما تاما اسلامی مخالف پو کیمو چا چارگو دون گاما زوگا چوانا فهم کثیرون بالاسلام اما کن اسلامی برکلنگ نینسو کیموین چونکه خواشتن مستنسک اعتماد چیک دین چیک خودک قیامت چیک قرآن چیک یاد بنا لاقل ای بدین اون بچه خوان قوت پر تک تک چجین سو مسون عزیزون بالاجتماع عزیز بمعنی قدرتمند یاد کوین اجتماع بکا فعلا جمع یاد فکم قطبا کران دی مسلمانون گنمی شکل پیان کیک چوشی بس دو پرگوشین با
کن ارچنه جیمو چوستان شد خطره بچین واستدیر الروحا بالعربی کرز دی اسلامی مملکت بو حزب دی نظمی رنتا غردو عرب بو نظری کا کھور چک پنگین چینی یعنی دی حکومت سلطنت بشتول بنگین چین کا و اصلهم دونک نار الحرب و اصلهم کرک کالتون دی عرب پون جنگ یادون تون یونسه هر یول یانونا کوفا پونتون بسرا پونتون ار حجاز مدینه نیامن نتانان اینا کنتی یول پو حزب مقدار چیزی سر تلکان بون یونسه گاما جم بس تون مقابل یانو دونه که یعنی غیره که کام مچه دی جنگی مولتسه دی عرب پونتان مرگوشین چیه تان منا قرآن چنه که چنه نقصان بو چیود نقصان بو دیود فإنك إن شخصت اگر کنه یان چپ بین کنه چنه بکری ها کنه که تو شنچی جین إن شخصت کنه ساده انو جنگ چنه من هذه الأرض دی سے کنه بین سے یعنی مکه مدینه پنگ سے کنه انو دی عجم پون نا مقابل ان کا تو چنه دی ایران موسی بورڈر بھی کا تو یون نہ کسرا موسی نهاوان موسی یا قادسی دی قضایا کنه شرکت بنا انتقضت عليك العرب کریگ لغپار لا یم بیعت چخصه وعده سق چخصه حکومت چخصه فساد باسنن لدینا دی عرب پون مینچین من اضرافها و اغطارها دی مکه مدینی کن در لیوت سوز داره اسلامی موقع چنه خود دی عرب بی جاهلیتی دی کوئی تعصب یاد کنی منافق تابی کدو زغادوک سو کنی میندون چوق جیمال سانسه بین چین چانه دی کدی مرکز حکومت پو ختم بید کپتال پو سوم بو و اک دی نو دی یلونی نو گان خساره مانگما کونچین کیز حتى يكون ما تدعو وراءك من الأورات أهم إليك مما بين يديك ده حساب خطره چچین کیا دی عرب بونز داخلی فساد بسه مرکز حکومتی ده مملکت پیانو ایجاد خلال بانا نازومیان در بدر بچن حتی یکون ما تدعو وراءك تا این گرگیب نتیجه دو سخششن کرگیب از کیور ایجاز کند بو من الأورات یعنی ده کری مهمات اندی که مکه مدینه پانس کیا انستشانه اهم الی کرگیب ندیو چوا داخلی دیو چوا کیا مهم گیره چچین مما بین یده کی اسلامونه کنیده فارس نا ادون نا مقابل بده کسرا نا مقابل به قادسی دی جمونه مقابله به دو بازی دو مهم گیره چچین داخلی دی فتنه بو خطره یونچین چانا حضرت الله پتا یود بین سکی دیانو کچی ساده دیانو گید کلن اسلام نابود به ان الاعاجم ان ينظروا اليك ودي مسبل دي عجم پون لا اگر کوئی میک پیانو کیان کا تو تھونا یقولون کوئی چوکون دی ده شماقو ساغ میتینگ دانس جارنل اندام سن زرچین هذا اصل العربي يا ودنا عرب بمعنى اصل نشتنسو خلیفه فران دیان لبست چی بسن دی خلیفه تو چته پاستان نغتان گلچین زرنا کوئی جدی بس گرانچین فاذا اقتطعتموه استراحتم زرچین کوینز یا تون دیانا کوین اصل پو دیانو لات سات فانسان سیدی بینال زوخ سکاتو تنگ نا کنتن عجم پون راحت چچین استراحت چچین زرنا یک جهتی که کوین حمله تنگ کری که قرآن دور دیوت پی می کوید مید فیکون ذالک اشد لکلابهم علیک دیو سبب چچین که انکیر گو تون منا دیو لگیانا قوی شه سبب چچین دی مجوس وندی قادسیر مغوندی عجمی دیش مغون گنگمز کلبهم علیک مثل کیروب تنگ مزای کلیکا روبچین ضربت تنگ کلب ماده کالوب یعنی اینده تکالوب روب کیروب بس گنگما کال تاس یونچین لیکن شدتی کا و تو معهم فیکا کوینس من سخت شوق نگیم با کران سات پی کوشش اندوچین کان گلبن مسلمانو لیان اکا دان خوایان خلیفه یاد مد پیغمبر خلیفه مرگوز باید دیودا چانه دیون نقصان مانگویون چین و تمام فیک فاما ما ذکرت من مسیر القوم الى قتال المسلمین تالوز کی جواب چیک
Du kezes die Farsbon legen marbun shigmamig legen de tigmet shmart gangma musulman und qital am bin se yonsuk de kan jixmon de roxmen gang se do و دو دی ترپومن دی خبر بود چوک سر من کمان دیو سخن سنگین جمین چیا فاما ما ذکر داده چه که ذکر بس همین مسیر القوم قوم یعنی دی جام پوندیون دیاده آده قادسی یا نهاوانی ده جمعونی آنیوز کندیش مقون گنما الى قتال المسلمین لکن دوله دیل تسیون و زربو دیو لمعمو مجلس کن چیا فإن الله سبحانه هو اقره لمسیرهم منکا خداوند متعال فیقبو کری فیقبو رنمت کی دون گنما یون سے اسلام نابود باید بکر که هم بس خدا کنن رنمت مت من خدا کرز گاچین کان خود به خود خداست خوف چه ایجاد بچین مثل اصحاب فیل لخوف ایجاد سندو من سایر مواردیم مثلا خداوند عالم است خوف ایجاد به صدر اسلامی که مشرکین لا یبادرون دنیا نو حتی قرآن تعبیر بحثید یخربون بیوتهم بأیدیهم و ایدی المؤمنین جنگ احزابیان کنتن جیکس کنتینن کنتشتی بینشور کنی روزو مثلا شان حضرت اس کسال مولد وهو اقدر على تغییر ما یکره خداوند عالم شقل قدرت کامله اقدر این کی تغییر تمام ما یکره کنن کراهت این میده چیزی دی نظم پو کراهت این کنیشه پو تحقق ما چاچو پا تغییر تمام پس کوئی چونس کندی حمله پو کوئی نیت اون کل چوکسه دیو کامیاب ما چاچو پا خدا از جوز گاچی تا کم باهینه و اما ما زکات من اعدادهم اما دیو مسئول کیز کوئی مردم شماری اعتبار کا فوجی تعداد بوله یعنی که مدو گذره کیز ماجیک سے پریشانی اظهار به دوم مباشیا دیچی کیز عدد کفار ساقط یا مجوز و غیر مجوز عاجم اسماغی عدد که مدو گذر باید کو فإنا لم نكن نقاتل فيما مضى بالكثرة و نتز توسان نتان اسلام اولی کنا جنگ بازن مشرکین مقابل لا کسراتی که من نگات مجلس بین نگاتن قلیلی کسران نرگال دار اونا بعد کبرای عادت پو قلیل یود یا قلیل پسران نرگال خانی و ده مطابق قدرن حضرت شکوی اصحاب خاصه میموچین ینگ سمگیانا چکسوم بدری عادت پو مثلا دنیا دامین حکومت بچه حضرت اس کسل مولد فإن لم نقاتل فيما مضى ماضی اوقات نہ تاریخ انگتس قتال پو کسراتی کا بس خان من فوج پو کامیت بنگتا وانما كنا نقاتل بالنصر والمعونة بلکہ انگت قتال پو بس بن مشرکن مقابل نصرت حاصل سن من خدای طرفنا لینصرک اللہ نصرا عزیز آزر دے ودون معونة اعاننا امداد غیبی سن خداوند عالم انزلنا من الملائكة المنزلين مسومين دون زيادة قرآن اللهم صل على محمد وعلى